السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آج میں جو دم آپ کو تلاوت کر کے پیش کرنے لگا ہوں، آپ کو اپلوڈ کر کے آپ کی سہولت کے لیے دینے لگا ہوں، وہ آپ کے لیے اتنا اچھا ہے کہ جتنے بھی اس کے فوائد میں آپ کو گنواؤں وہ بہت ہی کم ہیں۔ یہ اللہ کی خصوصی رحمت ہے، نعمت ہے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے سے کہ ہمیں اس نے اپنے کلام سے اتنی آسانیاں بخش دی ہیں کہ ہم سوچ بھی نہیں سکتے۔ جس بندے پر کالا جادو کیا گیا ہو، کالے جادو کی وجہ سے اس کو پاگل بنا دیا گیا ہو، اس کے دماغ کے اوپر چیزیں مسلط کر دی گئی ہوں، جنات مسلط کر دیے گئے ہوں، جنات بٹھا دیے گئے ہوں، تو ان کے لیے یہ بہت ہی اچھا ہے۔ آپ نے اس مریض کو سنانا شروع کر دینا ہے اور اپنے پاس آپ نے پانی رکھنا ہے اور خوشبو رکھنی ہے، دونوں آپ نے اس کے اوپر پھونک بھی مارنی ہے، اور یہ دم بھی سارا سنائی جب آپ سن رہے ہوں گے تو اس دوران آپ نے وہاں رکھا ہوگا تو وہ خوشبو اس کے لگانی ہے، اور پانی اس کو پلانا ہے، پانی اس کے چہرے کے اوپر، اس کے سر کے اوپر لگانا ہے آپ نے۔ انشاءاللہ وہ پاگل پن جو جنون ہوگا، اگر خدا نہ خواستہ برین ٹیومر بھی ہوگا دماغ میں جس کی وجہ سے اس کو پاگل پن ہوگا، اور برین ٹیومر بعض دفعہ کالا جادو کر کے لوگ یہاں تک بیماری تک پہنچا دیتے ہیں، یہ اس کے لیے بہت ہی اچھا تحفہ ہے اللہ کی ذات سے کی طرف سے، یہ آپ کے لیے بہت ہی بڑی نعمت ہے۔ اس کو آپ سنیں اور شفا یاب ہوں۔ مجھے دعاؤں میں یاد رکھیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه۔ بسم الله الرحمن الرحيم۔ يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء۔ بسم الله الرحمن الرحيم۔ يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء۔ بسم الله الرحمن الرحيم۔ يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء۔ بسم الله الرحمن الرحيم۔ يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء۔ بسم الله الرحمن الرحيم۔ يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء۔ بسم الله الرحمن الرحيم۔ يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء۔ بسم الله الرحمن الرحيم۔ يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء۔
بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس
وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء بسم الله الرحمن الرحيم يا شافي يا كافي يا سلام بحق يشفي صدور قوم مؤمنين وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء اے اللہ غفور الرحیم، اے رب رحیم، اے رب کریم، رب رحیم، رب غفور الرحیم، یا حی یا قیوم، اے اللہ جس نے جادو کیا ہے یا اللہ اس کو سخت سزا، یا اللہ سخت سزا عطا فرما، یا اللہ اس کو جہنم میں پھینک دے، یا اللہ اس کو بدتر حالات میں یا اللہ اس کو لے جا، یا اللہ جو اس سے متاثر ہوا ہے، یا اللہ جس پر جادو کیا گیا ہے، جس کو پاگل پن کیا گیا ہے، جس پر تمام جنات چھوڑے گئے ہیں، کالا جادو کیا گیا ہے، یا اللہ اس کو شفائے کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ اپنی رحمت سے، یا اللہ اپنی کریمی سے، اللہ اپنی غفور الرحیم ذات کی قسم سے، یا اللہ اپنے پیارے محبوب کے آقا کے صدقے سے، یا اللہ اس کو شفا کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ اس کی سختیاں دور فرما، یا اللہ جو بھی اس کے جادو کے اثرات ہیں یا اللہ اس کو ختم فرما، یا اللہ جادوگر کو، جادو کرنے والوں کو، یا اللہ جو جادو کے ذریعے جنات خبیث ارواح آئے ہوئے ہیں، یا اللہ ان کو تباہ و برباد فرما، یا اللہ ان کو ہمیشہ کے لیے جہنم میں یا اللہ ان کو برباد فرما، یا اللہ ان کو جہنم میں یا اللہ گڑے میں یا اللہ ان کو پھینک دے، یا اللہ ان کو جہنم کے گہرائی میں پھینک دے، یا اللہ جو اس سے متاثر ہوئے ہیں، یا اللہ جتنے بھی بھائی ہیں، بہن ہیں، بیٹیاں ہیں، بیٹے ہیں، یا اللہ تمام کو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین۔ اے اللہ اپنی پیاری آقا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے، یا اللہ اپنے پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے، یا اللہ تمام صحابہ کرام کے صدقے سے، یا اللہ جو بھی میرا دم سن رہے ہیں، یا اللہ جن کو جو بھی بیماریاں ہیں، یا اللہ پاگل پن کا مسئلہ ہے، یا اللہ کوئی بھی دماغی مسئلہ ہے، یا اللہ کوئی جسمانی مسئلہ ہے، یا اللہ کالے جادو کی وجہ سے، یا اللہ جنات کی وجہ سے، یا اللہ تمام بیماریوں سے یا اللہ ان کو شفا کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ ان کی مدد فرما، یا اللہ ان کو آسانی عطا فرما، یا اللہ ان کو نمازی بنا، پرہیزگار بنا، یا اللہ ان کو طہارت و پاکیزگی کا خیال رکھنے والا بنا، یا اللہ جو جادو کرنے والے ہیں، یا اللہ جو جادو کروانے والے ہیں، یا اللہ جو جنات سے کام لینے والے ہیں، یا اللہ ان تمام کو تباہ و برباد فرما، یا اللہ ان کو تمام کو تباہ و برباد فرما، یا اللہ ان تمام کو یا اللہ آگ میں یا اللہ ان کو جلا دے، یا اللہ ان کو آگ میں بھسم کر دے، یا اللہ ان کو تباہ و برباد فرما دے، یا اللہ ان کو سمندر کے اندر گوتے دے کر یا اللہ ان کو فناہ و برباد کر دے، یا اللہ ان کو فناہ و برباد کر دے، یا اللہ جو جادو کرنے والے ہیں، یا اللہ یہ جادوگر کا یا اللہ معاونت لینے والے ہیں، یا اللہ جو کسی پر ناجائز کالا جادو کرتے ہیں، یا اللہ جو کسی کو ناجائز تنگ کرتے ہیں، یا اللہ جو ظلم کرنے والے ہیں، یا اللہ ان تمام کو تباہ و برباد فرما، یا اللہ امت مسلمہ کو یا اللہ سکون عطا فرما، یا اللہ صحت عطا فرما، تندرستی عطا فرما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔